ተመሊስና ኣለና ክቡራንን ክቡራትን ተኸታተልትና ከም ቅልስ ሰለስተ ፍራስ ክግለ ዝፀንሐ ውድድር ምዕታር ዋንጫ ፕሪምየር ሊግ ድሕርቲ ከዓ ታል ምጥፋእ ነጥቢ ሊቨርፑል ናብ ውድድር ክልተ ፍራስ ተቐይሩ ኣሎም። ሊቨርፑል ኣንፃር ዌስትሃም ኣብ ዘካየዶቶ ግጥም ክልተ ብክልተ ምፍላያ ኣብ መሪሕነት ተነፂፍላ ዝፀንሐ ፍልሊ ካብ ኣርሰናል ብሓሙሽተ ካብታ ሓንቲ ተረፍ ፆታ ዘላታ ማንሲት ድማ ብ4 ክገፍሕ ክኢሉ ኣሎ። ኤማ ብቀዳምነት ነተክረሉ እዚ ግጥም ይኸውን። ኣብ ቀዳማይ መስመር ሊቨርፑል ዘሎ ድኻም ዝለዓለ ዝረበሉ እዩ። ሕሙሲት እውን ክሎፕ ንሃርቬይ ኤልየትን ኮዲ ጋክፖን ልዕሊ ሙሓመድ ሳላሕን ዳርዊን ኑነዝን ካብ ፈለማ ናይ ምስላፍ ዕድል ክቦም ተገዲድ እዩ። ኣንፃር ዌስትሃም ድኻም ዳሕርዋይ መስመር ከ ኣብ ከምዚ ዓይነት ፈታን መድረኽ ዋሕስ ሊቨርፑል ክኸውን ድሉ ኮይኑ ዘይምቕራቡ ዝያዳ ቃልቡ ክወሃቡ ኣይግብኦን ዶ? ምክንያቱ ኣብ 224 ሲ ሓንሳብ ጥራሕ ክሊንሺት ወፅዩ ኣብዛ ንዛዝማ ዘለና ወርሒ መያዝያ ጥራሕ ከዓ ካብ 8 ግጥማት 12 ግዜ ተደፊሩ ኣሎ ልዳት ዛጋንታ ሰቦ ኣርሰናል 8 ግጥማት ማሲቲ 5 ግጥማት ልዳተ ናይ ድፈራር ኣብ ዝመቃን ግዜ። ስለዚ ኣብታ ናይ ጃረድ ቦውንን ሚካኤል ኣንቶኒዮን ዝተመዝገባ ሸርቱታት ዌስትሃም ዝዓብየ ድኻም ሊቨርፑል እዚ ዳሕርዋይ መስመር ምዃኑ ዝግህድ እዩ። ብዘይካዚ ናብቲ ክሳብ ሎሚ ኣዛራቢ ኮይኑ ዘሎ ፍፃመ እንተሰጊርና ብዘይቃል ዓለም ንብዙሕ ደጋፊ ሊቨርፑል ይኹን ናይ ካልኦት ክለባት ደገፍቲ ዘወሃይ ነገር ኢና ተዓዝን እዩና። ክሎፕን ሳላሕን ዘይድምሰስ ድሙቅ ታሪክ ኣብ ሊቨርፑል ዝፅሓፍ እዮም። ካብዛ ክለብ ክፈላለዩ ከዓ ብኣፃብዕቲ ዝቁፀራ ግጥማትን መዓልታትን እዩ ተሪፎም ዘሎ። ናብ ከምዚ ዓይነት ቁልዕ ጎነፅ ምእታዎም ኣብ መቀይሪ ክዳን ሊቨርፑል ብሃንደበት ብፍላይ ድሕርታ ናይ ማን ዩናይትድ ስዕረት ኣብ ኤፍ ኤ ካፕ ዝተፈጥረ ዘይርጉእ ወይ ረባሽ ቅልውላው ናብ ብርሃን ፀሓይ ዘውፀአ ፍፃመ ክንብሎ ንኽእል ዶ? ሳላሕ ድሕሪ ዋንጫ ኣፍሪካ ብቕዓቱ ኣዝዩ ቅንት ፀኒሑ እዩ። ምናልባት ዝፈጥሮም ብሉፃት ዕድላት ነይሮም ክህልው ክእሉ እዮም። ከም ዳርዊን ኑነዝ ናብ ሸቶ ኣብ ምቕያር ምፅጋሞም ነብሱ ዝካልፅልዋ ክህልዎ ይኽእል እዩ። ግን ንሱ ብውልቁ ብዙሕ ግዜ ኣካልቲ ዘየድሊ ብክነት ሊቨርፑል ክኸውን ፀኒሑ እዩ። ስለዚ ንውሳነ ኣሰልጣን ክቕበል ምሕሳሙ ማለት ኣካል ቀዳሞት 11 ተሰለፍቲ ዘይምዃኑ መወዳእታ ድማ እንተተዛሪበ ሓዊኽ ክዓው እዩ ብምባል ንዝተፈጥሩ ነገራት ኣብ ክንዲ ምትህዳእ መሊሱ ቀስቃስ ዝኾነ ቃላት ምድርባዩ ቅቡል ዩንዓኻ። እቲ ፀወታ ብሕፅር ዝበለ ክንገልፆ ናይ ሊቨርፑል ምስ ዌስትሃም ርእሰ ኣድኒናትሉ ኣብ ዘላ እዋን ስለ ዝኾነ በቃ ድሕርታ ኤቨርተን ዝተሳዕረታ ብዛዕባ ውድድር ዋንጫ ተሓስበሉ እዋን ኣብቂዒ እዩ ኣብቂዒ ወላ ክሎፕ ኢልዎ ይብቕሉዕ ከክልተ ፀወታ ክሳዕራ ካብ ተሪፉ ዘሎ ይንፅበን ኢና። ይኹን ግን ንሕና ቦታና ንፅናሕ ፅባሕ እንድሕር ኣብ ገለ ኣጋጢሙስ ኣብ ንጣዓስ ተሪፉ ዘሎ ፀወታ ኩሉ እንተዓወቶ ብድሕሪኡ ትደሃበና ንቕበል ዩኒየርት መግለፂ ግን ካብ ውድድር ዋንጫ ሙሉእ ብምሉእ ስሒብ እያ ድሕርታ ስዕረት ኣብ ኤቨርተን ዘጋጠመት ማለት እዩ እጂ ካብኡ ከዓ እቲ ምምራር ናይ ቨርጅል ቫንዳ ይኮን ነይሩ ቀዳም ቀትሪ ምፅዋት ዝበሃል ካብ ከምኡ ዓይነት ናይ ማእከላይ ሰሙን ፍፁም ኣይመርፅዎን እዮም። ምክንያቱ ንሪካቨር ግዜ ሂበካኒ ውትፍ እዩ ዝብለካ ንባዕሉ እቲ ሞራል ካብ ደርቢ ተሳዒርካ ኣሎ። እዚ ኩሉ ገና ዚብካ ናብ ዌስትሃም ክትኣቱም ከላ ሊቨርፑል ብዘይገድስ ዌስትሃም ኣብ ምንታይ ቁመና ይራሽዑ ካብ ውፅኢት እንተወፀሲ ኣገራሚ ዛንታ ዝነብሮ ኮይኑ እዩ ስማዓና ንዓይ እቲ ፀወታ በስቲ ዝኸፍአ ነገር እቲ ድሓር ዝመፀ ናይ ክሎፕ ናይ ሰላሕን ባእሲ እዩ እጂ ኣብተን ጎላት እንድሕር ኢኸን ጃረድ ቦወን ምናልባት ካብ ዌስትሃምቲ ዝደቐቐ ተፃዋታይ ክኸውን ይኽእል እዩ ብሴት ፒስ ተመዝግበልካ ኣሎ። ሚካኤል ኣንቶኒ ከዓ ንፅብቕቲ ኩዕሶ ናይ ቦወን ኣብ መንጎ ክልተ ሰንተር ዲፈንስ ናይ ሊቨርፑል ኣትዩ ዝዳረጎ ዘይብሉ ብሩስ የመዝግብ ኣሎ። ሕጂ ኣብ ኤቨርተን ብከቢድ ብሴት ፒስ ተፀጊማ እያ ሊቨርፑል ወፅያት እቲ ዝተዓዘብናያ ከቢድ ሽግር ይጋጢሞ ኤቨርተን ብኡያ ረቢሓትላ እዚ ክእረማ ኣይተኸኣለን እቲ ዳሕርዋይ መስመር ምክልኻል ፈፂሙ ከምዝላሕልሐ የርእካ ማለት እዩ። ሊቨርፑል ከም ጋንታ ግን ካብታ ምስ ማንቸስተር ዩናይትድ 17 መጋቢት ዘካየረታ ፀወታ ንዳሕርታ ናይ ኤፍ ኤ ካፕ ብዙሕ ንውሽጢ ዝሓዘቶ ተዓብዒቡ ክኸይድ ዝፀንሐ ድጉል ነገራት ከም ዘለዋ ድሕሪኡ ክልተ ዓወታት ናይ ፕሪምየር ሊጋ መዝጊባ ብውሕዱ ናብ መገዳ ክትመፅእ ፈቲና እያ ንብራይተን ከምኡውን ንሸፊልድ ስዒራተን ክልቲኡ ኣብ ኣንፊልድ ዝእምን ብቕዓት ኣይነበረን ማለት ምስቲ ሊቨርፑላት ውድድር ዋንጫ ዝነበረቶ ዝቕንየቶ ኣገናዚብካ ንብራይተን ክልተ ብሓደ ፀቢብ እዩ ብራይተን ብዙሕ ዕድላታ እውን ከሲረ እያ ንሸፊልድ ከዓ
أنا يسلح باسن يورغن كلوبن أبزيات جمر سلسة بحد خعوتن كله شيفيلد أو حمسان شمونتن دو برادلي نابل داتو بزمز قباشوتو نسغوتا معرم سقبروتو تحرق لي تدو أبا أخلو نسالح سيحيبو يورغن كلوب جي ليفربول شوتو أبا تدريلو هموت نسالح سيحيبكا كتوتسو سالح كم تسقاطي تغير فتسيمو زيدا اللي تسقاطي مخان فلطي أبا نويح عمت أزرق أنا يأي أبتغدا يمس مركا أخلو جيزي تي قدام أي ترازوس تسقاطي جيرو النفس سلزوز دا زمتس عدلات نمتس أوتو نخمس قوان زتعمان كو عساسو خي ترفا بعلو كفتن زمر تسقاطي زحجي أبو زح كريئنا نحن كلوبون كم دين سرسري قبرون يرو سابتو موت ليفربول مريحنات بريمير ليج زحازتو اللي جيزين يرو مولو بمولو أبتي وددر الله لذي بدحرما غاري جوايات مقير كدان دبهال كوروكوس كهلو كمزق إل حجي تمريس كان دحري فلاش باقير قاطريون كلها نبحان قول كاريم سألك أبوزح نقرات اللو تنتسع الدوط لين حنان ري أوزن برنا تتصعوير كان يمخال سينايتد كلو تبغلي تغتفال لين كلا أول ترافور بتمسا سالي قالوا أول حانت مخنياتي نبرون بخنياتي مخنياتو إسران شمونتن فتنتات نشوتي أكايدا يونايتد تشعت فتنت رأي أكايدا سوسان كلتا ميتاوي حزار ليفربول سلسة نت شد شت خو لشت تونا يمزقاب عاق من يروى سلسة نفسها أبد ديلا وزيا يونايتد يكون يتن إداري قاتا ويبد ديلا تايل كاحت زارب تخيل نزو تسيت زي سلسة زي تقبلوتو تني أتلانتا دوان سعر سلسة وبارو مزي كابزين دحر كل نقر أو ليفربول ناتلين تأسن مزي مالتي هاي كريستال بالاس سعرت أب أنفيل سعيبو هاي كريستال بالاس سعرتون كابتي نس مانشستر يونايتد قرز الكارز انعاكو ولا حنت زي في المخنيات يقولو إسران حرين فتنتات تخايدو خلاص قشمون تترع نتحنت مزقباتا يزي أبزون تعبلا النت ملوء كله تبخنات نايتس آتا في اللايك أدام عي مسمراها استقاني نقوينو يزي كل نقرات الكلوب تمثلت أني تسعوتون مستنى ميديا تسعوت إرسان حتي مبخان عدلات في اللاي ناف صلاح أتوكي رخمة إرسان حزيناتا تأقنازيبكا فاقون دحر بروئي كلوب كدفرو جميرو مالتين صلاح جي كوفا بيلو أجميرو زيا أويستهام بناي بوزحات مرد أتا صابح جي فاتيت أليو أمز غابي شو توصل زي بلو كيني صلاح كوردو إدق بقان يرو زبل اللو بتحدخ أبقع سلزي اللي تالك عقوني إيوو زبل اللو حجي تابع ستمتس بوزح اللي أتقلت تفيديو تازر إيكا كلوب حدنا غير مسمونو إيدي بقس صلاح حريقو جي ناي كلهم انتو ولا نيالين شرر رامس كينيري ستيف استوها العصر تربعة عمتات أبي ليفربول استتصاوت كلوب نايبو ثلاثة تصاويتي أبي ليفربول نقول لهم تصاوتو كم بوخيني أليوم ترايك مسلت أني كونن أبزافة تصاميزي أقن نحارة تصاوتي تصاوتا خعو تويلو ناميرا نزق توزولو زقونة تعبيت نعاس تاقال هم أقيرو أنا ديرو خطو أين بورون تاقي قانو سي فتسي موازبل يريتو تاتي خاطري إيكاتهم زبوزحو يتنتن تتحق خانو سخينو يسمع عكاب زي قد الصلاح وما عينت رياكشن كبرني رودي نبرون لكي صالح ونا تقيقا وسيدي بفلاي ناي صالح تادا عابية تقيقا قن كلوب دحر صوتا أما غير اخدان تراداري إنا لنا كل نقرات نغرميت أميتنا إنا نسرح أبكعيو يلو مقلت صخيبن كله غمدي تراداري ألو فلوتيو محمد صالح جن نحلفن كله نتميرياس نحلف يتزاري بواتا غال دحر دا تزاري بس حاو خكوعيلي جزيان بعلا نتي أمونغو زم كلتة أبلي بورك الباب مقدم ليجندز كوينهم زحلفون عبيت عوطة استوغانات أفو تذكرتي سبات أبزاقانتا وخمزي كودو كترين كالنخا نناي ليفربول دقا فترة يكونا ولا نتخال تعذابون جس زيبل نقر مخانو أو كالنخا تري حجي نوغن ليفربول كل ما غاقي لزلو كترين كالنخا كلوب قوم غيرو خدفر يلوم نسالح زنوقفو بزحاتيهم محمد أبو تريكا بقعس أقر قبسون قرنشم زلو أيو أبقون نسالح بمخان يحرت كله خمس عين تابر كتوز هوان ليفربول برتي قبؤه كم زغير كان حريق كان بصوت انا مقطاو صاب كله زقيد تحتي كورد برسيم تقبؤن تزقبؤ خبرس توهيب وي كاتغان تخفانو زلو دبل زتمقاقله حسابات انا نرزلنا تنتريفند لو معلطات كلتي اون بحساب زسرحلن ازين وحدات ثلاثه صوتات ترايونين ليفربول زسعد صوت امس توتنهامي حريقو ابا استون فيلا كلتا ازي خبي صوتاي مزالو نسول بزما كتوديا زي تغطو ددرو انچا سلازو وصت تو فورم تاو سلازو حاسد كساب كندو عبيد الله خينو زي كسمع اكاي خلو خون كن اورادا
ዋንጫ ተተሳነስ ከምዚ ጌራ ተፈራኺ ሻክቲ ውድእ ግን ፈፂምካ ተቕበሎ ነገር ስለዘይከውን እንታይ ይረአየካ ሕጂ ድሕሪ ከምዚ ዓይነት ባእሲሲ ንፅብሒታ ዘላ ልምምድ ምስ ሰልጣኒኻ ምስተባእስካስ ከመይ ኢልካ ኢኻ ኣብቲ ልምምድ እንታይ ኣት ትገብር ብወገን ክልቲኻ ወገን ትብል ሕቶ ቅሪባትሉ ንስቲቭ ኒኮል ተፃዋትያ ናይ ሊቨርፑል ዝነበረ ዝበልኩኻ እቲ ኣብ ጣውላ ኮፍ ኢልካ ናይ ምፍታሕ ናይ ክልቲኻ ነቲ ፍፃሜስ ናይ ምርሳዕ ዓቕሚ ዝውስኖ ኢልዎ ሕጂ ክልቲኦም ካ ነዊሕ ሰሪሕ ምን ብሓንሳብ ኣብ ጣውላ ኮፍ ኢሎም ቀልጢፎም ፈቲሖሞ ብዝበለፀ ክፋነው እቲ ዝሓሸ እዩ ዝብል መግለፂ ይህበሉ። ሊቨርፑል ትጣዓዝ ድያ ሕጂ ንድሕሪት ተመሊሳ እቲ ዝሓለፈ ክራማት ካብ ሳውዲ ፕሮሊግ ንሳላሕ ኣመልኪቱ ዝመፃ ገዚፍ ገንዘብ ዘይተቐበለቶ ትብል ሕቶ እውን ምስ ቀረበት ኣብቲ ዋንቲ ክሎብ ድወሰዶ ውሳነ ቅኑዕ እዩ። ካብ ሕጂ እቲ ዝበለፀ መዝጋቢኡ ምስኡ ሒዝዎ ኣሎ ውድድር ንዋንጫ ከይዲ ሕጂ በታ መወዳእታ ወርሒ ስለካ ውድድር ዋንጫ ዝተኣልየት ሳላሕ ሸይጥዎ ነይሩ እንተዝኸውን ኢልካ ንድሕሪ ተመሊስካ ክትዛረብ እዛ ዝረኣነያ ውድድር ንዋንጫ ሊቨርፑል እውን ዘይክትነብር ትኽእል እያ ማለት እዩ። ካዕመት ውድድር ግን ሕጂ ንሳላሕ ክንዶ ዓይነት ገዚፍ ገንዘብ ክትረክበሉ ትኽእል ተኢልካ ፀቢቑ ክወርድ ምዃኑ ኢካ ትርዮ። ኣብቲ መረረ ናይ ቨርጅል ቫንዳይክ ዝበልካዮ ትምልአልካ የርገን ክሎፕ ብተደጋጋሚ ክነቕፎን መዓለ ምስ ጋዜጠኛታት ክበኣሰሉን እውን ተራእዩ ቅድሚ ሕጂ ኣሰልጣን ሊቨርፑል ኮይኑ ካብ ዝምዘዝ ጥራሕ 45 ግዜ ሊቨርፑል ኣብ ሰዓታት ምሳሕ ብኣቋፅራ ዓዲ እንግሊዝ ክትፃወት ተገዲደ እያ። እዚ ነቲ ቅድሚ ሕጂ እውን ኣብ ቀረባ እዋን ኣልዒልና ዝነበርና መፅናዕቲ ዝውሕዶ ኣሰራርዓ መደባት ፀወታ ኣካየድ ፕሪምየር ሊግ መሊሱ ነቲ ጉድለታቶም ዘቃልዕ እዩ ክበሃል ይከኣል እዩ። ክልተ ነጥብታት ከነልዕል ምደለኹ ኣብዚ ናይ ብቕምት ማሊ ግጥም፣ ሓደ ሊቨርፑል ቅድሚ የርገን ክሎፕ ከም ዝሰናበት ምሕባሩ ኣብ ኩሉ ውድድራት ዝተዓወተቶም ግጥማት ብሚእታዊት ክዕቀን እንከሎ 75 ሚእታዊት ነይሩ። ድሕሪ ከም ዝሰናበት ምግላፁ ግን እዚ ቁፅሪ ናብ 61 ሚእታዊት ወሪዱ ኣሎ። ምናልባት ክሳብ ምዛምዛ ወቅቲ ነዚ ጉዳይ ናይ ምስንባቱ ጉዳይ ማለት እዩ ምስ ኣካየድቲ ክለቡ ውሽጢ ውሽጢ ጥራሕ ወዲዎ እንተዝፀንሕ ንውድድር ዋንጫ ትቕልስ ሊቨርፑል ክንርኢ ምክኣልና ዝብል መረዳእታ ኣለካ እዩ። ከም ካልኣይ ነጥቢ ዌስትሃም ኣብዚ ወቅቲ ካብተን 6 ዓበይቲ ክለባት ፕሪምየር ሊግ 14 ነጥቢ ትወስድ ክኢል ኣለና። ኣካየድ እዛ ክለብ ግን ንዴቪድ ሞየስ ክትክዎ ይንቀሳቀሱ ኣለው። ቲኒ ተሳትፎ ኤሮፕያን ሊግ ወይ ኮንፈረንስ ሊግ ምስ ቶፎር ትዛዝም ጋንታ ንምስራሕ ዝዓለመ ምርጫ ዶ ከምዚ ናይ ኣስቶን ቪላ ወይስ ብምቕያር ኣሰልጣን ርግኣት ካሃድማ ትኽእል ዌስትሃም ኢና ክንፅበ ዝመፅ ወቅቲ ኣብታ ናይ ሊቨርፑል ዝበልካያ ናተይ መረዳእታ እውን ንስ እታ ናይ ኤርገን ክሎፕ ክወፅእ ምዃኑ ዝተዋሃበት መግለፂ ኣገዳስነት ከምዘይነበራ ድሒሩ ዝተረእየ ውፅኢት ናይ ሊቨርፑል ቁሉዕን ግሁድን እዩ። ምክንያቱ ብዙሓት ተፃወቲ ብመፃኢኦም ክሓስቡን ክጭነቁን ገይሩ ኣሎ። ሓደ ድሕሪ ኤርገን ክሎፕ ድመፅእ ኣሰልጣኒ ዝብል ኣርእስቲ ንኩሎም ኣብ ርእሶም ከኣቱ ባህርያዊ እዩ። ምክንያቱ ተፃወቲ ብፍላይ ቶም ኮንትራቶም ናብ ምውዳእ ገልፁ ድመፁ ዘለዉ ብፍላይ ከም በዓል ሳላሕ፣ ቫንዳይክ ዝኣመሰሉ ተፃወቲ ኣብ ናይ ምውፃእ ሃዋህ ዝፀንሑ ከም በዓል ኣሊሰን እውን ዝሓለፈ ዓመት ናይ ሳውዲ ፕሮሊግ ፃውዒት ሃሪፎሞ ተባሂሎም ተገሊፆም ዝነበሩ ትረንት ኣሌክሳንደር ኣርኖልድ ሳብ ሕጂ ይፈረመን ኣሎ ክሎፕ ምስ ጌጋታቱ ሓቂፍዎ ከይድ ፀኒሖ ከመ ሰልጣኒ ዝመፅእ ሓደሽ ኣሰልጣኒ ክሓቅፈ ንሪ ወይስ ካብቲ ቦታ ከኣልየኒ እዩ ዝብል ንርእሱ ምልክት ሕቶታት ክመልእ ባህርያዊ ኩሉ ተፃዋታይ ብሓፂሩ ብመፃኢኡ ጭነቕን ክሓስብን ናይ ግድን እዩ። ስግግር ድበዝሓ ሊቨርፑል ንሕርዳ ኮይና ከዓ ኣብዘይ ዕውት ማለሲ ኣብ ሓንቲ ዕውቲ ጋንታ ፀኒሕካ እቲ ስግግር ንድሕር ዝነውሕ ኮይኑ በቲ ዝመፅእ ኣሰልጣኒ እዚ እውን ንባዕሉ ኣብ ወጥሪ ክእትወካሲ ናይ ግድን። ስለዚ ንርእሲ ናይ ተፃወቲ ተከቢድ ፀልዩ እዩ እዚ ናይ የርገን ክሎፕ ከምቲ ዝገለፅካዮ ንቲ ምእታዊ ተዓወታት ናይ ሊቨርፑል ኣፀቢቆ ድዩ። ምናልባት ዓመተ ውድድር እናመረረ ክመፅእ እንከሎ እቲ ውፅኢት ናይ ዝበዝሓ ጋንታት ምስ ድኻም ተኣሳሲሩ ምስ ብዙሕ ፀወታት ተኣሳሲሩ ክወርድ ይኽእል እንዲ ግን በንፃሩ ከዓ ከም በዓል ሲቲ ከዓ ሽዑ ከዓ ሓፍ ድብላ ኣለዋ። ሊቨርፑል ከዓ እቲ ናይ ሲቲ ብቕዓት ነራቶ እያ ማለት ምስኣ ከምኡ ኢላ ተወዳዲራ ከይዳቶ እያ ትፈልጦ እያ ከምዚ ሓድሽ ነገር ሲ ይኮነን ንምባል እዩ። ስለዚ ኣገዳስነት ዘይነበራ ዝግላፅ ምዃና ኩሉ ዝተሰማምዓላ ሓቂ ኮይና ትስማዓኒ። ኣብቲ ናይ ዌስትሃም ዘምፀኸዮ ርእስቲ ክልተ ነገር እዩ እጂ ንሩበን ኣሞሪም ዝብ ዓበይቲ ክለባት ክድለ ዝፀንሐ ናይ ስፖርቲን ሊዝበን ኣሰልጣኒ ክድስዕብ ሞሪኖ ተባሂሉ ዝገለፅ ኣብ ፖርቹጋል ንዕኡ ከተምፅእ እያ ተሓስብ ዘላ ብዓብ ነገር ጠሚታላ ማለት እዩ። እጂ ግን ኣሰልጣኒ ምስ ኣምፃኻ ነቲ ድሌታቱ ነቲ ንዕኡ ድመስል ስታይላ ፃውታ ክኸውን ዝኽእል ባጀት ትስላዓሉ ዶ ትስላዓሉን እቲ መሰረታዊ ሕቶ እዩ። ናይ ኤምረን ኣብ ኣስቶን ቪላ ክመፅእ እንከሎ ብዙሕ ፕሮሚስ እዩ ተኣትሉ ኣብ ዕርግ ናይ ተፃወቲ በቲ ንሱ ዝደልዮ መገዲ
ዕደገሉ ምዃኑ ኣብተን ዝመፃ ሰለስተ ብፍላይ ወቕታት ናይ ምስግጋር ነታ ጋንታ ሰሪሑስ ናብ ተወዳዳሪት ክቕይራ ኢተሰማሚዒ መፅኢ ግን ናይ ኤምረ ኣዝዩ ቁልጥፍ እዩ ኣብ ቪላ ትሪኦም ኮለካ ማለት እዩ። ስለዚ ኩለን ክለባት ብከምኡ ክሓስባ ኢና ንርኢ ዘለና ኣብ ፕሪምየር ሊግ ፅባሕ ከምዚ ንሪኦ ዘለና ተወዳዳርነት ኣብ ግዜ ናብ ግዜ እናመረረ እዩ ክኸይድ። ምክንያቱ ኣስቶን ቪላ ናብ ከምኡ ዓይነት ጋንታ ተቐይራ ኣላ። ኒውካስል ዝሓለፈ ዓመት ከምኡ ነይራ። ምናልባት ሕጂ ነቲ ዘለዋ ፀገማት ንምዕራይ እንታይ ወፃኢታት ገብር እያ ክንሪኦ ኢና። ወስትሃም ካ እሱ እያ ትደሊ ዘላ። እንድሕር ዛ ንሩበን ኣሞሪም ኣምፅያ በቲ ዝደልዮ መገዲ ወፃኢታት ገይራትሉ ለውጢ ዘይትርእየሉ ምክንያት የለን። ግን ዴቪድ ሞይስ ካብ ዕዉታት ወስትሃም ኣብ ታሪክ እዩ ሰሪሑ። ብዓብዩ ብዓብዩ ካ ድሕሪ 43 ዓመታት ኤሮጳዊት ዋንጫ ክትዓትር ኣብቂዕዋይ ኣስቶን ቪላ ማርክ ኩሪያ ናብ ገዛ ልዳቱ ከምኡውን ሞርጋን ሮጀርስ ብዘመዝገቦን ሸቱታት ዝመርሓቶን ብቐሊል ትዕወተሉን ዝመሰለ ፀወታ ኖኒ ማርወከን ኮነር ጋላገርን ብዝቕፀርዎን ብሉፃት ሸቱታት ብማዕሩ ውፅኢት ከም ብተዛዘመን ይፍለጥ። ቸልሲ ድሕርቲ ብኣርሰናል ዝወረዳ ገፊሕ ሰረት በዘን ቀዲመን ዝተመዝገባ ክልተ ሸቱታት ርእሳ ከየድነነት ኣደናቕ ምልሶት ክትከስት ምዕላማ ኢንዞ ፈርናንደዝ ድሕሪ ዝገበሮ መብጣሕቲ ክሳብ ምዛምዛወቲ ድሕሪ ምእላዩ ምልሶት ኮል ፓልመር ዝፈጥረላ ጉልበትን ከመይ ትገልፆ? እቲ ዝያዳ ኣካታዕ ኮይኑ ዘሎ ጉዳይ ግን ኣብዚ ግጥም እዚ ኣብ ተወሳኺ ደቂቕ ኣክሰል ዲሳሲ ዘቁፅራ ሸቶ ባርያ ሽል ንዲየጎ ካርሎስ ኩዕሶ ርእሱ ጌጩ ንኸይኣልያ ደፊእዎ እዩ ብዝብል ምክንያት ቫርክ ስርዛ ምውሳና እዩ። ኣብ መንጎ ባርያ ሽልን ካርሎስን ምጉናፅ ነይሩ እዩ ብልክዕ። ካርሎስ ግን ክወደቃ ይረኣየኒ እዩ ኣብዛ ፍፃመ። ስለዚ ቅቡል ውሳነ ዶ ነይሩ? ፖቾቲኖ እውን ድሕሪ ፀወታ ቫር ንምስሊ ኩዕሶ እግሪ ዓዲ እንግሊዝ ተባላሽውላ ብምባል ከማር ተሰሚዑ ኣሎ። ስለዚ ቸልሲ ዝግባእ ዓወት እያ ተዘሚታ ክንብል ንክእል ዶ ወይስ በንፃር እዩ መረዳእታካ? ኣብ ርእሲ እዚ ኣስቶን ቪላ ከተውሕዞ ዝግባአ ራብዓይ ተርታ ብከምዚ ዓይነት መንገዲ ካብ ኢዳ ከተውፅእ ምዕዛብ ንቶተንሃም ዋላ እውን ብኣርሰናል ተረቲዓ እንዳሃለውት ዝዕድም ዶ ይኮነ? ዝያዳ ኣስቶን ቪላ እዩ ክትከስበሉ ነይሩዋ ነዚ ቀዳሚ ሰንበት። ቶተንሃም ብኣርሰናል ናይ ምስዓር ተቁልዓ ዝዓበየ ምኳኑ ርዱ እዩ። ምስዓቅ ኣርሰናል ኣብ ግምት እቲኻ። ስለዚ ኣብ ልዕሊ ቸልሲ ተዓዊታ ሓደ ዓበይ ውሕስነት ክትተክል ዘኽእላ ዝነበረ እሞ ድማ ክልተ ብባዶ መሪሓትሉ ዝወፀት ፀወታ ካብ ኢዳ ክትፍኑ ምርኣይ ዓበ ክሳራ ዘጋጠማ ኣስቶን ቪላ ኮይና ዝስማዓኒ። ቸልሲ ካብ ፀወታ ናብ ፀወታ እዚኣ ኢልካ ትገልፅ ኣይኮነትን። ድርምዕረፍቲ ልክዕታ ኣብ ኣርሰናል ዝነበረት ቸልሲ እያ እታ ገፊሕ ዝተሳዕረ ቸልሲ ኮይና መፅያ። ድሕሪ ዕረፍቲ ግን ከምቲ ዝገለፅካያ ሸቶ ናይ ማድወከ ብፍላይ ከዓ ኮነር ጋላገር ትናኣት ሸቶ ብምምዝጋብ ፀወታ ክልተ ብክልተ ምስ ገበረቶ እውን ድሕሪ ዳሪኢ ከዓ ኣስቶን ቪላ ቶታሊ ካብ ስዕረት ንምውፃእ ምክልኻል እያ ተፀሚዳ እምበር ከተምልሶ ነቲ ዓወት እውን ዓቕሚ ይነበራን። ምናልባት ወትኪ ንስሒቱ ክኸውን ንክእል እቱ ትሸቶ ፓልመር ካብ ሕማም ተመሪሱ ብሓያል ጥበብ ንኩሎም ተኸላኸል ተሰጊሩ ኣትዩ ደባኸና ኣብ ውድእ ግዜ እውን ንቸልሲ ዓባይ ዕድል ዘምለጠታ እያ። እታ ናይ መወዳእታ ፍፃሜ ካታዒት ኮይና ዘላ እንድሕር መፂና እያ። ኣብ ልዳት ኩሉ ግዜ ንኡስ ምትንኻፍ ሪስክ ኮ ዝድል ኣይደልዩን እዮም ድያኑ ንኡስ ምትንኻፍ ናይ ፋውል ባርሺል ሙሉእ ብምሉእ ንዴጎ ካርሎስ ጎኒፁ ካብቲ ስፍራ ኣልዩ ወይ ኣይወደቕን ክኸውን ይኽእል እዩ ዴጎ ካርሎስ በቲ ዝረአናዮ። ግን ካብቲ ዝነበሮ ስፍራ ነታ ኩዕሶ ክዳረገላ ካብ ዘኽእሎ ቦታ ብድሕሪኡ መፂሱ ይጉንፅ ኣሎ ካብ ተጠው ኢልዎ ዘሎ። ሕጂ እዚ ክትሪኦም ከለካ እሞ ከዓ ሸቶት ምዝገብ ስለ ዘላ እታ ፍፃሜ ፋውል ክትፅዋዕ ትፅበያ እውን ባር ምስፅዋዓቶ። ኣብ ተመሳሳሊ ህሞት ከዓ ኣብ ፕሪምየር ሊግ ዝግደፍ ፋውል ወላ ግራይ ብቀዳማ ይገልፁ ነይሩ። ሓደ ካብቲ ንመቐረ ተባሂሉ ደያንሱ ብፍላጥ ካብቲ ሕጊ ወፃኢ ዝግደፍ ተኣከላዊ ብቕዓት ናይ ፕሪምየር ሊግ ፅባቐ ንክህልዎ ተባሂሉ እትሪኦ ብዙሕ ከምዚኦም ዓይነት ፋውላት ካ ይፀውዑን እዮም። እዚ ነቲ ብዝንኡ ተጠቂምሉ ኢሎም እዮም ደያኑ ዲሰግርዎ። ሕጂ ብከምኡ ክትሪኦም ከለካ ከዓ ብዙሕ ፋውላት ዝግደፈሉ ዓይነት ምንባሩ ከዓ ንፖቾቲኒዮን ተፃወትን ተዘይተዋሕጠሎም ካብ እቲ ሓደ ከዓ ተቐበሎ ነገር እዩ። ስለዚ ቸልሲ ብዙሕ ግዜ ኣብ ኤሮፓ ሊግ ናይ ምስታፍ ዕድላታት ትድርብዮ እሞ እቲ ሓደ ከዓ እቲ ዕድላት ከዓ ይምለሳ ንርኢ ኣለና። ምክሳር ነጥቢ ናይ ዌስትሃም፣ ምክሳር ነጥቢ ናይ ማንቸስተር ዩናይትድ፣ ዝሓለፈ ሰሙን ምክሳር ነጥቢ ናይ ኒውካስል። ሕጂ ካዋላ ተተዓወተት ኒውካስል እንተደኣ ተረብ ፀወታ ተዓዊታ ቸልሲ ሕጂ እውን ክትህሉ ኣብቲ ተወዳዳርነት ማለት እዩ። ግን ካብ ፀወታ ናብ ፀወታ ብፍላይ ኣብ ውሽጢ ዘን ክልተ ፀወታስ ሓሙሽተ ነጥቢ ደርብያቶ ብዘላ ንድሕርዛ ተዓዚብካ ኣብቲ ኤሮጳ ውድድር ናይ ምእታው ተኽእላኣ እናፀንቅቐቶ ትመፅእ ዘላ ምዃኑ የርእየካ እዩ። ብዓይና ኣስቶን ቪላ
كانت زغلت كل كايو لعل زغونة يقوم نجار أو قالي وان نوس متأن مفرام عرق البحر اللو مسقاط كف فيل كاتجوز أنت تصاوتي ورحت أري روجر استبهلة تصاوتي كم دفرمت أستون فيلا أرم ولا بزينة دو قليش إيه نخون مخنا تقع تشامبيونشي بامس ياتو كاب ميدس وري عديقاتو حجنا بزكلا يجرس قطا أما أكل ميرات مسيرة أو تصاوتي كون اللاكي إلون شوتو نامزجيب صوتازي نيكولاس جاكسون أبوزو حقت أميتات عدلاتون قلي هادمو ينزي تصاوتي برسو صبو لعلي ذي ودرخبا عند الدات هاري ما استمرست أجنازيبكا تشيلسي إنزو انتهاري مو اللوكات مع كلاي صفر زعمته ودر يلا انت فاني وايو يقون قنت الوقو كساب كندو لعدي بس لزي نبره كم كسارا ونكت قلت اتخل لي تخل تفاني نعي فلا قرنا ناتبو تاتمري سمسكاي سيدو وريدو ارتي قدامي وقنكا قلا قرس اللفوز نبره مدريك آتي لازو قول لهم تتصاواتي تشيلسي بضقعت لعلوة تسيم ستصاوات لعمتا يكونت كسارا ناي كول بالمر كقات من كلت راي كمت بأرسنال زرعنا يو كما عبزينا اختاروبة تخل نبر نايتم قارد تتصاواتي كساب كندو كتصوعوني سكفتاي حرايا مو داتا مان يونايتد بيجيغا وسان حلاول داتا اندرو رانا وسبرلي مع حدا بحد استفراليه تلون نيوكاسل الكسندر يساق كلت شوتات ابزو تصورلون شيفتي يونايتد حموشت بحدا انيا مس يونايتد سان حافل لي زي صبرت لهم بتمات بحبار اندسسينا ما يونايتد سيم اولد ستوري يو تندغاغمو انت زي كوينا بوزو حدش حساب نقربو له مخنيات كلو زغلا يمسلن دارغان اي كركر غانتا تطبقات استعذبنا له قدام كوين تسمياني انصار كوفنتري نسينارينا شيفليدون كابز فلي نبره انتوني ابزا وقتي قدامي تناي بريمير ليج شوتو وصيرو سومخ ملز زقلو عدل بوونانا كفرس مرعينا كما يتقولصو حانتي اكاتايتو تسانونا بز قدام تخسيتايا ايد متنخاف تعذبنا نيرنا بوغن بيرلي زحالف سومون ناي ارومان بيساكا بتماسال غباب فتصم كلعه توهيبان يرا سلمتا يابزي توهابت ازي مان يونايتد ناي عاوت عدل كم زملطه خن حاسبو نخل دوالا كوا اتزرعيتو بقعات نعاوت بوزح زبقعان زي كبقعان اب ملك تحتو زوتو تخونه كم تخدغاغمو زقنخا ام نفسو كصوتا جيغا زي فليو غطم تختل زلا غانتا يا يونايتد اب تشامبيونز ليج كتساتف كم زي تخل بوطراو حق تراغاغي صلو ناي اوروبيان ليج صوتافيا بزدخوم غورنتات اب حرق اخو ودق اي كريلندو مان يونايتد كابز حلف تشاعتنا اي بريمير ليج طماطا كلتا غزي طرح حيو تعويتا اربعه معاده تفلاليا نتسلس تخات سايرات ولا لازم باخونا كن يلكتن هاك مسحا مجلسي تاتون يقصلالو دايناميكن ازانا غايتن غانتا ابزو قتلاتنا كلتا سميعلو نينيت غانتا اي زسلت مزيلو زدنا غير مجلس ديو ابتنا نيوكاسل تسبيس تغبرلو وصيتيو حاموش تبحاله نقطوت ايساق كلته بموصار نبزحي ابزو وقت زمزغوم شوتات بريمير ليج نبعثو شعات ريغو مالو ملك قواغا برونو غمارش 100 مليون مخانو زغوتو صبصابات هالو ز برازيلاوي بخمبي اتش زع مسلا كلبات كدن صنيحي يساقد ما حد خابتهم بحيالو عبيت كلبات زدله زلو تصاوات اي كم مخانو متن ناتو ملك قواغا خد لعل 100 مليون باوند اي حلفندو هره نا يونايتد كم تزغلص كايو اب 3 سنه تتطراي تزاريبه بحصر زبل كحلفو مغنياتو ولا حنت رستي نغير له مغنيات يلن نايز حلف مدبات ولي عم اسمع ايكا علي مغنياتو كاب صوتا ناب صوتا نسي يزلو تا قداميتي حماق تصاويت كاونت عوتيها اب كم زعينه موت كم تدغاغينا نغل صوصي ولا تي حماق بحال صوتا نصواريكا نا يوروبا ليغ متوي مسرتاو زخونا 3 نطبي كبرلي نبل 10 تشعت تترتا زلا غانتا موساد نابت سنولو درجان دحر دا وريد كالها هونكا ايدونو مالسنا تي اروپا ودي دراتي خمس واحد تاي خاخ تقبر ابكراما سلاز عدك تصاوت تراي كمتس زخ اللوطي يلن يونايتد بحدش حساب كسرح زلوا غانتا زوح نقراتي فريسوا زلو انتوني كمتزبل كياش ما يتركب يلو والحميازيا قدامي تشوتناي بريمير ليج كتمزقب هاي انتاندي 86 مليون باوند زواغاها انتهى طولت مالسي متقع تسليف كان دي صوتات اكايت كان نحلها يغونغن هيوا تا مسرتاوي تبحال شوتوسي امودا صوتا هيوا تغطم انصار مسطا غانتا زكاي زلو يمسيو حموش تا تارجت فتنن اي بيرلي قدمي عرفتي تصحيتو ونانا صبو يمسي وي صبو يو عيدو تصوتا كساتا جيغاد فصما تزحاش تصفات اين مانشستر يونايتد نسي نيرو هجي ابكمي عين صوتا اخا بانيك تاعتو نابنت ارسنال تمالسي
أكبيد قوسك تأثري نأتي مودة أنا يتصوتها أوكي أنصار من عينة جانتا من حرضة إلكاس قال قريف كان يتصوتها مع عقمس الدربي يتصوتها الدربي سلزقنا كتساق المخانقة في ديك خمسة هذا اللي خنات ميرا كتساق يا أرسنالسي كتساق يا تعوت يلوخون سبز قمتي لك عكنتي ليفربول أبي إيفرتون كتساق يتو مع كلاي سومن مالتي فرني كتساق إيه كان عدل فترة لا تكون كاجن نزم راح كيا شو تخو عسر قيس كا نصوت حد وبعدهم كتود ريت تكون كاجن هذا نمالسي تنايتنا هجمة قلت سقى رح ندحري تمويز نح أرتاشو تاريخها كاسيميرو قدامي سجن أنا ناس نبقد دزدفو كاسيميرو زيقة عينة قعصة ندحري كمية مرسى نبحق تي حموش تشامبيونز ليج استعوت كاسيميرو ريو زبل حطه إذا مسألة أنا نخاز قرده وأم بيساكاس أليوا إن تقعصة كاب حد قاس استرجعت قعصة وساني إذن فتسي مخصي حباي كالن زي كعتا أول سجاتة متي أولنكو ولفس أقدام أيش أوثانا أي بريمير ليج ناي يونايتد أزوي أكاد عبزه هنا من جد حدا بارو تعوي ثانية را ما يمود عت هذا قايكا هنا ناتا مساس هاري بدل فتش كميرو دانيا عشيش الواب بمحلافو فارون كتصوع زي ممراتا ننوش وانا زارا بخوين ليو لك عن سهادة جموع هنا نا اسكيلو انت دانيا شو عيز كري جمر كيبل بريمير ليج هجي تجيجا مفتسام حلف النتاو خان كديم تصوات مانشستر يونايتد حجي دقاقي من أخن الزارو ولو ترقم يقولون كنداي فتصم كلا عتعالي الله بزده حدا فتصوتر واي كنداي بقيقا تتصوت تشوتو خمس قبا فقير الله زي أس انترتين تقبر قانتايل كان زي أخذ قلس اندحر تفتن خونكا سلطان خونكا حميم كان لها هلو الحن تقتلو يتفنيها وين مانشستر يونايتد اي فلتان اللو مالو تيري تنهاد طب اي اكس كنتسن كلوسي نبيني تعينة كلاري مزيو اي فلتني حجوكو نعم متراخي أتيد الله ولأن ترى إخياسي دحرى صوتها خدت ذهب ومجلس تي أزنايتن ديناميكين يا دبلا مريحان غروفو منسو كتاش حنا أربعة حاموش تنس مانشستر يونايتد سي صبوا تصاعد جان تاين برتن سرح حنيرة أبعوا تاين برتن يلون مجلس يجيبكم كتاش حنا أربعة أرسنال نبع عبلا لنت شامبيون كويناتي أربعة شعاتن ديت سعر نت صوتها تاني مودا تاون شروسرتها كاو مورينو مس يلو البريمير ليج نخلد تعمت عبليلو كورغسن ناشط تصاعد تمزحني رشعو نعاتهم كوسكيسو خاب كل تشحن شد شن تعود كمل لوس إزبل لان حزي يسرح نيرو نعو ذكير وراء وفرقسان كندي وانا كم استعوت إيه تغير كاكو والكاب كندا تعود كاي تغيرنيها أبقل وان تتعود قوس خان كل لوس جانتاس كتسرح تقدر وانا زقن مستعود كاي انتي تعويتي وتنهج حجنا بكم وعينة نبتي حماء وان مانشستر يونايتد فرقسان كذا كرام إذا عجنا من يقوم ريبلون دلو نتهم شو عتصات أز نبور قارين يبل زن تغه حبيلو مزلاوتي مثل تان قينا مالت جناب كم زي وري قدر الله تنهاك بقى أول حنت مالسي زعل فسلا ستصوتا ولا تي نايدا هيا قريبين يرى بس ناي championship كان تاتي قصات سنيه زعل فسلا ستصوتا وين تريب championship يا زلا شيفيل ناب championship وري دالا بوقعي بيرلي ناي مورات تقول أي زعل بصار حجدي حرب مورد أتان دهردي عريات وسلاسي أنت أسلا ستغنزين عينت كان تات قد إمكا كندي شو تات مزجوال لو مانشستر أبزي سلا ستصوتا زي بديش أقوله زيسي شو توتا تابز مزجبوت صوتا سلزلات رايسي إنترتين تقبل جانتا أكتب لها مسكم زين عينتنا أشوف جانتا نباير ليفركوسن زعلم زلوا مسيلو خيكون نفسه عبوتها جافي ألونزو زغمت عزل لخوين تسمي عمي تا خيت سعرت زاب حجت غتصن زلا ما يمود هذا الغايق شو تنا مزجبت خيت دللا جانتا مانشستر يونايتد نسافين هالسمي عتو خيت خونا نون تطرات يرحق حش ألونزو مرفيرو قهم ريبلا عم تود الدرم الأكو أيدنا قندر لكون ليفركوسن كوميدس غريتش واي فلتني ليفربول الونسو صابلو مس اي كوميدو غلط اساي سمعقون دلو لذي سي اي ثينك كان هذا حسب ودي كم زغلص بكا زلو حجي نابتي استحت مدرخ مسلطان غريف كاس نام مملاس نحر داوريت كا لقعتا نود هاغرو فانغال دغا طموتو نسا تاعيچات سمبيو زلا خوين سمعنا نعي اتا فتصم قلع يونايتد تغبا نيرادو بلقعت تغبا فعصوسي نلداتا أطلع تعصيفة أب إير هاري ما تطويلة أنت هيدا يموت فتصم كلعتي إير تانكيو فتصم كلعتي ده حد حنقدر فموت مثلا بيسا كامور دارديو نخستهم زي أتوهيبا تومن ديا نخستهم زي أيتوهيبا تومن ديا لما أنت زي أتوهيبا زي أيتوهيب إيش قدر يفكاسي عصوص بإير أنفتا تغير الله أوصانه موت نخال أتقان تهون بحر ذاقانك أكار إيوهاب بينالتي لما أنت أيوهابان يونايتد أبتوان سلمت أيتوهابان زون حركة تقدر مكاي مالك جيت زوالك هاي يونايتد سي قبوا أي ولا حما تسأي تامس بيرل زي قدس عود حزان خطوة سبهم وعينة فتس أميسي هذا أمسيات تغيناس كوهابا زقبا إنيرو أي تقبرن إذن
حد خاطي أبز قدام سنب الزنبرة نايدان النت فتسيم كاري وحتى الكان صوتا وتسيتو صغير فتسامي الكات قل صي أبزي أجن طب عنده غزار بالله ورابتي تعزب تقريبا يعني تمال سنبت راسموس هايلاند قوتس ان كولوس روس ان دانا ان دحرق قوتس الكاميرا تاع كاف حزب استسال ري ان يران توي على تيك توك دورو دو زبز حفاس اون اناي هي بو اربعته باسيبو قال ايد بز حفاس ذهبو ديغو دالي ثلاثه غارناشون انتونن اي هاف وان برونو فرنانديز لتريبو اريكسن حنتي ماغوير كا حنتي بو وا حجي 70 كليتن مليون باوند عدي كادم صخايو وي انفستد غبر كانت صوتاي سي بعلها كو حت قتل دلها اربعه تصوتا شتي مزغبنا على حجه مهرم تخالز ملس كميلي خمسجد كندي عدلات شحت له كالوت غانتا دلو كندي مسحت يمزغب له شوتا حجي سي بطعمي بطعمي بقى كونكشنز فتصيم يزي له قداي مسمر حد حد مالتي ابتن قدامو دلو غانتا تمغدو فرحان نسو كي عبي اتنا اشتو غانتا زلو ولا قاي عارف سولانكي اذا عينت اتقعتن كخونو انت عينت كونكشنز له مستم دحري ام زلو تصات هولندا كو 14 غولات كو تي بزعمت مسكمي عينت صوتا مسكمزي اتوما بحر اذا لو سلسل سلفو كي هابود وصو تخيلمسي تامي يو تي ستايلات صوتا انا اريك تن هاك صاب كل دو ودي قدلو انترتين تغبر غان تايل كان زي اخت زارب اللاسي وا ندي بتعاني ازغر مكا بقى انا تا مغلص مسمع اخواتا انترتين تغبر غان تاينا دايناميك نامس بلاسي ندي كتسعق لي خازلكا بمن تاي خا تقول صونتي ري مسبلك يا خمانس بتعني استفاكا ناب نيوكاسل اسغر كنت تلقيب كاد حاتتك يا ايسا اذا عينت اتك عين تخون زلو اقربوت رايو هنا الكسندر ايسا دكاكي مناس غلصنا يالو بتي تسليفو زلو واحد دقائق بتي امزغيبو زلو شوتات نعدلات ناب شوتنا مقيار عقمو ابقرمي تسريع زلو زغمان عمت وددر كريان كلها بمهرنتي لعدن تحتنا بيلاتي اقل تمتميلي ام نيوكاسل وين كم غانتا بزح مسبرتات يقاطمو بزا عمت وددر ناي تشامبيونز ليج صوتات زفطر لا مصف صاف كل زي تزاريبنا لينا امودا اتا غن نيوكاسل كسيراتا مسيلان زنبرت عمت وددر ام حوايات ركبالنا بتليفون زلو صوتات ناي مانشستر يونايتد ناي نيوكاسل كله اب غمت اتيخا مسلو قمنا تي مورال ناي تصاوتن غن نيوكاسل من طلعت خلانه ناي اوروبا ليج ني حانت نطفل لي طري ادلاتن مسبرلي كلت نطبي مطفاء يونايتد ستيل ولا تعويتات اللون تتنبر من تصوتاون وحوش تقبرين يبرتم سلسة نتقو لا تقدم على نيوكاسل قبل التاشوت تقل استفال عليه يونايتد بتين مانشستر يونايتد حانتي قبل التالاتة نيوكاسل عسر تتشعت قبل التالوة يجي نا نيوكاسل تريف دولة صوتات نرأيو نابر اللي اختكيت سعب صوتا رحل إبرايتن كتمس إبرايتن أبر ماو سلسة ببارو تسعيرا رئينا ديزربي ممالي سيزنو قدر لون تحتي نورمال شوتو تمسغل لا غانتان تل يا بزح جيزي برايتون يا نيوكاسل كل دوت ودها تخلي لازم الجمت ايتهبن هاي كلتي ان تاع 15 جمبوت تكايت صوتا مسرتاوي تكون يا مانشستر يونايتد من نيوكاسل تعدملو اب كرابو اكاب بن نا اولترا فورد مسيا سلسته وارو دا نوتا كوما عينتو تصيتنا تاع زينا بزعمت نيوكاسل اندغنا ابرينت فورد اختو دي نيوكاسل جي ابزي اريك تن هاغ زيد هو دو لا عينت مغلز ايتات غديفو ني نيوكاسل زموت ازلو بدهو تصاويرو يونايتد بوحدو يوروبا ليغ اندحردا ديتيوا لمنتاي علاما يم كوقصلون زمت عمت وردت تيل كانس درعاي كان غير يلن ايفن ولان وعلون ات يوروبا ليغ اتين نحلون كله مالتي سا هالاند توالم زو صحاشتو منالبات نابليت فللي زايدلوتي بزحغلاتو 10 تشعت بسحيو فالمر عسرا هالاند 20 حدا نالو واتكنسون 10 تشعت له اتريفو زلو صوتات بزح نغرات كغاطمي خلي نيوكاسل كاتكايدوم زلا قطمات ندحر ده نعزوه مالنا أخوينا أب كريسال بلاز زقات ما نايكل تبوارو سعرات نايز حالة فقريفكا أب لعلي توتنهام أربعة تبوارو أب لعلي شافي لحموش تبحده أتي بزحي شوطات نايمز قاب عقما زمس عطوت مثل الله بزحجي نيسا عدل كهلوه كم دخلون زريئة كاي يكواصل كامس دبوتو زي لخا بغاعتان دا ملسة تخيل الله انتقونا قن حجوون تزعابي دزا كلب عفتي كابز حالف عامتو ودرات حيزة زي بقصوتو عود زغونا من قدي نمن قد اخو قوانا دب كاب زقولو رقاحيتات حدث فاينانساوي قلولاوي لكعيو زهافتا مدكلب ناي عالميا انتقلنا قلنا ات فاينانشاو حقاقات ناي بريمير ليك كتمالو زلوا رقاحيتات سلي زلوا قلقل تتساوتا كشيت كم تخل زقولتو تسابسابات كام نوي حوانات حزم كقولو تسانيحيم حدا خافتهم نعداقا كوردو يخوليم زبال تتساوتي اما اخل ميدا نايزا قانتا بولس بغات كنت سبارة تسانحي كورنو قمارشيو عادي مونتريسي خمسة نحكو
100 مليون باوند زيتمن تصاوتاي عند حركوينو الكسندر ايساك لعلي زيتمن له مخنيات كما يكون لي خير نتن اقول كلوب زبغا زلو عبيت كلبات ك واغو نخبصها اي شجرن له كم تغلو نيوكاسل ميزان كتت حزنتي فاينانشال فير بلاي برونو غمارس نعدغا خوردوت الي ازبل مرداتاتا تال بفلاي نسو متدادفي ايوا ناب بي اس جي مخاد ندهردا بهيغو لكيعو ذا كلوب زيا ساندرو تونالي تبديلا بقول تغبروت له وفري قال اي زغبره تصاتا غير زعدغتو بتناي بيتين موصعتي نعسرت ورحس لاستاليه زعمت وددر توتال كسيرات يا خابز مزعمت جن اب ايداون حاده ابو هاغرافيت غانتا ايطاليا بوتا زنبر اكافالس الو سلازي ني هارفي فارنس كمهرم تيم استملس ده عنده هنا بقعد اريوا زلو كله قمت اتقا جولينتن تداملو فيت كوينز مزعمت وددر تدالي لا ويلوك اتماكل زبابر كتو زغول غنا زيبكا اتماخل نبرنو غمارس ولا اكو اقداسي تصاوتها انت هنا جن ابغلي وان كلبات ندلاين اتومن نتاتاوتاتن ابغمت اتين نتوصاني قوز دم زغددا برنو غمارس ولا 100 مليون تبلد لا تري رقبتلو خبر كشيط حد خل تصاوتهم خانت غنزبوي اي عيسى بزن ريو زلنا تتخلو بولص امز غابي شوت تكون كان يمودا ستيل هياوي نبعلو توب سير اند حرزا وديو بز خدو زلون كابتن زبولو صوت قعد فوتنات قعد امدرخ بريمير ليج مخانو ارينا لبز حلف وان زلو قمناويتي عقمي اتقعت خا بواغا قللتي كون كل جيزي ابزحج وان نيا كافلت واغا 100 مليون كحلف تعزيمنا انا زحلف عمت كايسيدو ناي لكلان رايس زرانا ايزي كافلت بزح لمودايني برن كومو مبزحتو جيزي اتقعت يوم لعد 100 مليون زشيطو ولا ذكر كنا بنخلينا عند حريك ملسيلنا بلست عمت وردر تحريفهم نورمالي تواغو ام لعلس ديب نابنات عامي ناي اوسيمن نيرنا نابولي شامبيون كتكونن كلا بلس امز غاب سيري انيرو واغو 126 مليون ابيلا سقيلاتو ابزعمه توردر نابولي كم غان تاودي قالا اوسيمن كابو منصرتي بقعتو تغدل جدن سلاز نبره حجي واغا اوسيمن تني عمز نبره كخونا يكلني سلازي ايسا ابتي درجه ناي بلس اتامز غبت ناي بريمير ليج ندحدا وديو نيوكاسل لعلي 100 مليون تحت تتلو تصبيه نغري مخنياتو اتقعتي واغو اوم ازيو زغانن سلاز خون مالك ورانم كبرات انتخاباتنا اب كل تخفال استراولوه نايلو مدباتنا ابزن فتسم بستفلي تحسطو خسام مملس